الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الفلق مكية. سورة الفلق مكية. فلق قاف. سورة الفلق مكية. سورة الفلق مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق. قل قاف से निकालो. قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق. من شر ما خلق. من شر ما خلق. शर्री ना करो ना. शर्री. شر من شر ما خلق. من شر ما خلق. ومن شر غاسق إذا وقب. ومن شر غاسق إذا وقب. ومن شر النفاثات في العقد. ومن شر النفاثات في العقد. फिर शर्री को मिलाना है. शर्रिन यहाँ गुना करना है. वमिन शर्रिन नफ़्फ़ाज़ाति फ़िल उक़द. ومن شر النفاثات في العقد. ومن شر حاسد إذا حسد. ومن شر حاسد إذا حسد. शर्री شر यहाँ रा बारीक और रा के ऊपर शद भी है. वमिन शर्रि हासिदिन इज़ा हसद. ومن شر حاسد إذا حسد. हसद हा और आगे सीन है. हसद. वमिन शर्रि हासिदिन इज़ा हसद. ومن شر حاسد إذا